تلاش کر دی گلی پیچھے یا نہیں آؤ میں بھی نہیں کیا کہ جنت البقیع ہے مدینے نے تاجدار نے سر اٹھایا ہے ہویا ہے مدینے نے والی نے سر اٹھایا ہے ہویا ہے رب کائنات دی بارگاہ وچ دعا پہ کر دے نے عائشہ صدیقہ فرماندیاں میں قدماں وچ بیٹھ جا نہیں آؤ میرے کرنیا سونے
شریف خدا کرم اللہ ہوگا کیوں کریم آپ فرما دے میں گیا میں تکنا کیا کہ میری سرکار نے 14 رکعت نفل ادا کی تھے سبحان اللہ یہ کیتے نے سرکار نے 14 رکعت نفل ادا کیتے نے تے میری سرکار بیٹھے ہوئے نے تے پڑھ دے کی پہنے سب تو پہلے پڑھی سورہ فاتحہ پھر پڑھی سورہ اخلاق